دوستای عزیز سلام، امید که جور و صحتمند باشید، در جایی که هستید خوش و خندان باشید، در همه روزهای زندگیتان همیتو جان شم جور، وقت خوش باشین، در جا که هستین جور و وقت خوش، دل خوش باشین. دوستای عزیز نازنین، دیگه قسم که دیدید بخیر الوار پختک دی و ددگور ده صد زحمت جور کردم کنجگاری الوار پختک دی. یعنی بخیر نوبت رسیده ده الوا سرخ کدو، چی که امروز الوا سرخ کده، جای شمو خالی. یعنی الوار اینجا باز سرک دادم اینجا سر گاز، یعنی را اینالی سرخ مونم، یک چند نفر کوی کده بخیر دیگه ماین. دوستای عزیز، دیگه اینجا قسم ماسه، اتای ماسه قنجگه پودینه و ماس را قد پودینه و سیر قاطی کدم، نیماک کدم، اینجا اختک داشتم که کم ازیش پر شونه. دوستای عزیز، خبر ندارید که دیروز چیز کار شده. تمام خبر نداشتم، پسان خبر شدم، بخی خیلی کار جالب شده. ماش جان افتاد ده گوداری بلده ماس، از وقت کنج رفته، دسته سطل باشم چیز رقم شده، چیز رقم گرفته، ای رقم نه، محکم ایره. ایر که آورده، سطل پر زی شیر بوده. سطل که دست خطا مخورم بسته لو موشه در روی سرک. دیگه می کلگیش لو موشه، امروز زلالیم خنجگیش افتاد، خیلی خنده می‌کرد دیگه. اما کس خندیدو ترا گفته نمی‌تونم. چیز کار شده، چیز کار کردیم؟ میگه که صاف لو شده. از تو که سال این که آورده نتون. میگه نه، ما کمک شدم دیگهش لو شده. از نیم پسکی رفته ده گوداری بلده صاف. یعنی شیر را دیروز از گوداری آورده، مو شیر موری از اینجا میری از گوداری، تا خانه مایم نی و بعض وقتا دوغ جور نی. دیگه یعنی امروز سنگیر کشتم کلن چرا همینج با 1000 شیر آورده، 5 کیلویه. دیگه نیر آورده، یعنی بیگا مایه کدم درست پیشی، اینالی را اختک داشتم که رو بکنی قنجگی الوار بخورن دیگه. دوستای عزیز، ناگفته نمونه اینجا کمک کادو هم اختک دم. دیگه کسایی که اگر الوار نخورده، کادوی قرمه‌ای پختک دم دیگه که اینو هم سرخ کنم و بخورم دیگه. دوستای عزیز، قنجگی مو تا آخر ویدیو برنامه رو باشیم که کی مو کوی کده، کی مایه نمایه امروز خانه از مو دیگه. دیگه قنجگی از مو میتر باشیم دیگه. اینجا خمیرم پختک دم. اولا که مو اینج تازه دمی خانم داد خیلی خوب بوده، میگه از میزازی خیلی پیرمو بود دیگه، روزم پختم کردی. او شما هر دو ده کورس مورین یا ده مکتب؟ مکتب مورین. مکتب مورین؟ الوا مزه میدی بایی؟ آره. یگو دو مور نمیدین، ما ده افسوس شدم. ها؟ شما ده غم از ما نین، خدا از ده فقط آتش ممی سر چه گرفتین مخورین. ما این مال بیخی اروایم بلم ده. دوستای عزیز، چه الوای سعی کنه، نه، نه. بیش البته ما خود بگیم، در یک سلا نمی‌زنه. نه، نه. خو سجاد، تو الوا خوش داری بایی؟ آفرین. خب، سلام دوستای نازنین، امید که جور و صحتمند سلامت باشید. از هر گوشه کنار که مرو بیننده هستید، انشالله که خوش و آرام باشین دیگه. دوستای عزیز، دیگه نسل جان، دیگه امروز بخیر اما الوایی که پختک داد، یعنی امروز نفرا و دوستا و رفقای کوی کده و نظر تقسیم نه دیگه. البته خاطر جالب از ما هم پیش خود شما تعریف کرده که چیز گپ شده دیگه. واقعا دیگه خیلی جالب چیزی بود. دمی سطل شیر ما از گوداری رفتم، گوداری نزدیک از مو، یک سطل شیر خریدیم دوستای عزیز. دیگه همین در راه میمادیم که دم دیسه از سرشی شد که اتفاقا همین چیزی که همین سطل شیر بود، شیر بود، همه اش ریخته سرک، یکی دیش ده بله پای ریخته. همزوجی خلاصه اره پس کیسم گوداری. دیگه به پای خو اوکش کردم اونجا دوستای عزیز، سطل دوباره اوکش کردم، بششتم دوباره از نو. خلاصه چی گرفتم؟ شیر گرفتم و دفعه آخر دیگه قدیس خریبی ده بله دیس خوردم اورا. از ترس. بسم لو نشنه. دیگه یعنی خیلی داستان جالب بود دیگه. دوستای عزیز، دیگه ببینید دیگه نسرین جان دیگه امروز نام خدا خمیرمندی هم پختک ده، تقریبا شبیه وطن ولی دیگه. نه، شو بود دیگه، گرم هم بود، یعنی اتاق هم خیلی، آشپزخانه هم خیلی گرم بود دیگه. دوستای عزیز دیگه، یعنی خمیرای ها سعی کنه. اما به جا چیز کار نی؟ حالا این قابا مابا رو پاک کنم دیگه، میمون آمده دیگه، یک سر در پاک می‌کرد، مابل رضا از آمدم رفتم خانه. نام خدا خانه سر صدا سه بچه. آره، نه، زر صدا چه شور خانه هم صدا میده دیگه. زر صدا می‌کرد. اوی بابا، نه، مابل رضا آمده، نه، مابل رضا. سلام علیکم. خوش آمدی. خوش باشی، الهی. چطور هستی؟ خوبی؟ بخیری؟ جانم خوبه؟ سر صدایت خوبه؟ خوبی، شکر، شکر. آرزو بچه خوبه؟ آبه زیاد. جانم خوبه؟ خوبی. شکری. مندن شما بلرزا؟ بخیر باشی آقا جواد، سلام بلرز، تو چطور هستی؟ خوبی؟ جان جور، بخیر، صحتمند، بخیر، خوب کسی هتل ما ماماد؟ آره، ما کلگی من بیا نازیا ماما استور. خب، والا خانه ششته دیگه. آره، والا خانه دیگه ما. بشتم کبار پاک کنم، از وقت مرو تو اینجا مالی بدرو. خیر، ما گفتم بشته گو کار نباشه وقت تو. بشتم به اختر خیر دوستای شما سلام کنم. سلام بله تمام دوستای شما، امیدوارم که خوب باشن، خوش باشن دیگه. دوستای امروز آبه جواد جان کس حلوای نذر بی‌بی خو پخته. خدا نذر قبول کنه، بچکوی تر عمر بدیه. الهی من خدا شما را. از این پاس کس از مو خاتنو پشت مده کوی دیگه، هر روزی خدا حلوا خورده مری دل ده خورده. ای تو مرتکار هم دیگه مرتکار کوی نه؟ نه، خیر، یک هتل رضا کوی کده. مو ده خانه بیچاره تنها مانده، اینجا باید خیر. این یک سلمان پخته کرد؟ آره، قسمه من پخته کردم، آره، قسمه. پخته بیا به جواد. حالا یا ما را شو پخته کردم، از یک گاز ما زودتر قدر خیلی نیه، ده این وقتانه از روز گاز نیه. هم یک دنش حساب میرم بنه بزرا چه خوب شم دا بلرزا. بلانی و قرنده‌ای گاز از اینجی اینه نه، سیل کن دوستا، امیر قم خمیر شاید ده وطن هم گوش داشتیم که آبه جواد ده اونجا زی زیادتر پختم کرد، نه؟ تندورش خوب شد. اونجا رفتم که چک رفتم که چک چک. اینه نه، ایش از کل بدتر زرد شده خوب شی. یه شو پخته کردم، فهمی سر چند بجه؟ این ساعتی 12، یه ساعت 1 بجه پخته شد دیگه تا کار کردم. شو باز هم کم خطر. شو باز خوب نه، باز نمشه، تندور ایدم نمشه. روز نمشه، ممکن اگه گسبا و چای روی گاز میلی میشی میشه و جوش نه. خب گسبا کو مو لازم چای سرکی مو مترنو. ترمزا پر می‌کری. من گاز دارم نه. لازم ترمز دارم، ترمزا پر نی، بله، چیز دیگه گاز نی. خیر نداره. یعنی کپسول کس تا یو هم قدر بی‌برکته، هم قدر دود می‌کنه. شما کپسول؟ کپسول ما داره، اونجا هست، ها. کپسول داره، تا بال پر نکده دیگه. گاز کپسول ده اینجا قدر دود می‌ده، نه؟ دود می‌ده کپسولش، اونو دیگه باش خیلی خوب شه، قیمت کم. دوستای عزیز، دیگه نان آماده شده، میمون من کمده. دیگه قدر منتظر نیلی. نظرم نام خدا خوب دوغ جور کده نه؟ یعنی اره دوغ تقریبا ساعتای 10 اختک دو. قد سیر و قد نعنا و پودینه ماست دیگه، نیارا قد پاتیک دم نیما کدم که مزهش خوب کار کنه. هم لیوانا رو فر کده هم فارجا را. اره. اینالی دیگه اونا ملوام که سرخ شده، اینجا هم کار بگی که نیاشتم بکنم بذار استاد دست بکنم. دوستای عزیز، دیگه بخشش باشد، مو توختیم بد نگین، مو خانه سرکلی دیگه ظرف ظروف روز نداره، ایشی شیشه، ایشی نیکل، ایشی شفتلی، ایشی سوس، خیره دیگه، همون شونه که کار بچیله. اینه ده تاوار ده چیز دو او گیگده ده سطل مطل مقصد. بس، کم کم، کم کم. به به، دوستای عزیز، دیگه حلوا ده حال کشیدن دیگه، چه حلوایی! عسل پرپر می‌زنه پیشی. آبه رضا چطور حلوا پختک ده، آبه جواد؟ خدا، نام خدا، اگه خوب حلوای زله زله پختک ده آبه جواد. از راستی؟ آه، بدکنی نیه دیگه. نام خدا او قدر دیر که زیده که زیده، که زیده که زیده. خیر نه، خدا نذرش قبول کنه. خوب حلوایه. بشت قدر قدر نکری که کم کم خوبه نه؟ ورمو خصاص حلوا برکتی خو. دیگه غذا باشه دیگه هیچ گیر نم نیه. هم قاب دیگه شم پر کنن وقت به جواد. همسایه نزدیک یعنی رقم خوبه نه؟ تا اونجا بود، مو این رقم همسایه بود اینجا. خوب از یک عاقل هم هستی، خود دفعه بلدی. آه، ما اصلا یک عاقلی. دیگه من جردی هستی. یک رفتار بودی. یک نشکر دوستا زیاد است. تو مون بلدی، تا تست کنی، خواص از ما بلد نی. نوبت رسیده بخیر ده کمک کدو، من کمک کنم دیگه. بسم الله الرحمن الرحیم. بس نیه خب. بشقابی دیدیم به دو کش خورا. خب دوستای عزیز، خیلی خوش آمدین. سلامت باشی آقای ابراهیمی عزیز، تشکر از تو. دیگه قبول باشه انشالله نذر بی‌بی، دیگه نذر حلوا. چطور مزه مزه شی؟ تو حلوا خوش داری معمولا. مزه باش میگی چی رقمه؟ هم ریزی من خوش داشتم نه؟ راستی؟ ما خودم تا کس با گفتی حلوا پخته دم، میگم نه، چاش ترگه بخیر. نوشی جان، نوشی جان. خدا قبول کنه انشالله. الهی آمین. آرمان لالای، تو چطوری قد حلوا؟ الله خدا رو شکر. اول که سلام خدمت خود تو، خدمت بینندای عزیز، انشالله همگیشون خوب باشن. دیگه بعد از مدت ها حلوا گیر آوردیم دیگه. این گیر نمید دیگه تا کجا می‌تونیم پیش بریم. نام خدا کشش تو خوبه در نظر من، بد نیه. حبیب الله جان، تو خوبی؟ الحمدلله، بخیر. جان تو جور و بخیر، صحتمند. خب آقای سلخشار، تو یک قصه که اول یک سلام دیدی؟ چشم. سلام و درود خداوند بر همه شما بیننده های عزیز و مهربان چینل خوشگیل میدیا. امیدوارم که در هر جای دنیا هستید جان شما همیته جور باشد، اوقات شما خوش باشد، کوره شما پر باشد و ایام به کام شما باشد، زندگی شما سراسر از عشق و محبت الهی باشد. دوستان عزیز، یعنی امروز که استه آقای ابراهیمی نذر بی‌بی خو را گرفته و اینی دوستا که در تصویر دیدین دعوت کردن. در برنامه قبلیش هم دیدیم که بسیار قشنگ بر پخته کرد، خیلی خوشمزه پخته کرد و امروز هم که مخوریم مزهش واقعا خوشمزه است. دیگه اگرچه ما یک مقدار فشارم بالا، خیلی دوست دارم بخورم، خیلی زیاد دوست دارم، زیاد خوردن نمی‌تونم، یک دو لقمه دیگر مخورم باز خوبه که پرهیزانم جور کرده کدو خورشتی. دیگه ایرم باز می‌خوریم، باز خیلی خوشمزه میشه، جای شما قدر خالی. دوغ شی هم با طعم نعنا و سیره. شاید بعضیا سیرش دوست نداشته، ولی ما خیلی دوست دارم. او برادرها سیر خوش دارین ندارین؟ آو یخ بیرون. خب اگه خوش ندارین که آو یخ بکشیم بیرون. تشکر آقای ابراهیمی. نوش جان. چیکار دور دور شیشتین آقای سلخشار امروز؟ به خاطر ازی که من فاصله اجتماعی رعایت کنم. خب خیلی عالیه. نمو جنگی امروز قرار دیگه. خب سلام علیکم. بخین شم خوش آمدین، مانده نشین. جور باشی. جور باشی، خوبی لالای، جوری؟ شکر جان، مان جوره؟ شکر الحمدلله. خدا را شکر الحمدلله. قبول باشه نذر شی. سلامت باشین، بخیر باشین. خیلی خوش آمدین. آبه شهرام، تو یک سلام ندیده. ما در غم گرفتار شدیم. سلام در بیننده های عزیز، امید که جور باشید، خوش باشید. دیگه جای شما خالی. این دوغ تخ که می حلوا را. این نانای تندوری را. چطور مزه مزه شی؟ خیلی خوب شده. نان خمیرای وطن از بیا به جا. خواهی که گوش بدم بخیر. خیلی خوب شد. هر وقت اینجا، هر وقت میمون داشتین، داده جواد، نه نه، داده جواد آرد رایی کن پخته نه، خب؟ وطن پخته ده کم بیار بیچاره اینجا. سر از من یک تاس من. نه. ظلم تا ظلم میگه. مگه میمون داشتی دارد رو بخیر رایی کن داری. ما و به جواد از دیست نان پخته دن وطن تا اینجا نه. ای ده وطن به خدا شخ شخ هست نه؟ نه. یک سیر آرد رایی نه. نیم سیر شم خوشترم، یک سیرش داده بیتانا. آقای لازم نیم سیر به واجب نبود، فقط یک سیر. ما دیگه وقت ما سلام ندم، یک سلام. آقای جان، دم سلام بیده از خیر رنگه. سلام بینندای عزیز، امید منم که جور صحتمند و سر حال باشین. خوش آمدین در امروز نه ویلاگ یا برنامه از برنامه خوشگل میدیا. دیگه امید که بیننده برنامه هستین، نذر بی‌بی ده حلوا خیلی هم خوشمزه، خدا قبول کنه. الهی آمین. چطور مزه مزه شی؟ خیلی خوشمزه لاله، خیلی خوب. از راستی بگین؟ نه، از راستی نه، از رنگ شی پیدایی که خوب شی. جان. خب نوش جان شم. او آبه جواد، تو چرا نمخوری؟ ما مصروف امیرعلی نه تلفن. به نظرم تو از بویش سیری فعلا. مگه که تک از بویش سیر کنم. موک زبطه مخری جای دوستا خالی. بله، هر کس معده‌اش خرابه یا فشارش بالا، اینه کاجو پختک داده جواد. خو سلام دادی تو بلدزانه ره تو کمک کردی. آره، ما در آشپزخانه دوستای حال احوال کردم. باشه. آبی آتنا، چطور مزه شی؟ سلام لالا، خوبین؟ بخیر؟ جان جور، بخیرین؟ خیلی خوش آمدین. خوشمزه، خیلی زیاد خوشمزه. نوش جان شما، نوش جان شما. دوستایتون سلام بدین، یادم ندی، خیلی خوبه که ندی، سلای خوردن شما دیگه. خالی. سلام، خدا کنه کلگی شما جور، صحتمند، سلامت باشین، هر جای که هستین اوقات شما خوش باشه. دیگه امروز نذر بی‌بی آبه جواد خیلی خوشمزه، انشالله که نذرش قبول باشه. دیگه جای شما خالی نیه، خورده رایی. خیلی خوشمزه. نوش جان. معده زیاد اثر نداره. معده چیز نی، فشار کم گلات نداره. به خاطر که امی روغن ازی، روغن چی، نباتی؟ نباتی. اونو خوبه که نباتی، اگر چی باشه، حیوانی. نام خدا، امروز خوب فاصله جانبی رعایت کدین که قارمار نکده شی، خدا بیزه اوضاع جنگ منگ نکده شی آقای سلخشور. شر نداره. بازم خانه فاطمه آباد خان. آره. گاه بود مردکار اصلا نزدیک نمیشت. راست میگی. نزد بی‌بی رضوان خو. ولی مو امروز محل دیده که امروز گیر مو میم، خدا شکر. در برو اگر مور می‌داد هم می‌خوردی، ها؟ فقط هم خودگون شما خورد نه یا؟ گاه فقط از فاطمه بود دیگه. مقصد اینا رو کم چون آزادی هم ده، حقوق مساویش ده، کم کم بر شامل نه. راست میگی. الحمد لله رب العالمين، الحمد لله رب الشاكرين، وإن تعدوا نعمة الله لا تحصوها، إن الله لغفور رحيم. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الجواد الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. جهت نزول برکات، آمرزش الله، سلامتی مسافرین، شفای بیماران، قبول نذورات، رحم الله من قرأ الفاتحة للأموات مع الإخلاص والصلوات. صل. بسم الله. بسم الله الرحمن الرحيم. ولم يكن له كفوا. خدا انشاءالله روزه شما زیاد بده. الهی آمین. رحمت کنه، نذر قبول کنه. الهی آمین. خدا انشاءالله درد از خانه دور کنه. الهی آمین. خیر و برکت به خانه بیره. الهی آمین. حاجت شم برآورده با خیر کنه انشاءالله. آمین. خدا انشاءالله چیزی که نیت شم را انشاءالله به درستی انجام بده. الهی آمین. بچهای شما انشاءالله عمر بده. بر محمد آلش بازم بلند صلوات. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. خوش آمدید. الهی آمین، الهی آمین. اینا خیر بدن، خدای خیر بده. خدا چطور خوبه انگور رفته یاسین. این رفته امروز از ناز باغ بود. ایش دو دانه پاونه؟ نه، برو، برو. نه، سجاد جان، ایش دو دانه. خونه میوش هم می‌تونی که خودش نازک زوری و مورا نکارده. خب، میوان تیر شد بخیره. آره.